أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته. آئے ہم قرآن مجید پارہ نمبر 3 سورة البقرہ آیت نمبر 264 کی مشق کرتے ہیں۔ یا ایہا الذین آمنوا لا تبطلوا صدقاتکم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. یا کھڑی زبر یا، الف زبر یا، ایا پیشو یا، ایوہا زبر لام حال، یا ایوہا لام زبر لا دال زیر یا، دینون زبرنا، یا ایوہا الذین، الف کھڑی زبر آمین زبر ما، آمنون پیشوانو آمنو، لام زبر الف لا تا پیش با تب، لا تب طازر طی لام پیشوالو، لا تبطلو، صاد زبر صاد دال زبر دا، صدا قاب کڑی زبر قا، صدقا تازر تی، صدقاتی کا پیش میم کم، صدقاتکم، بازر لام بل میم زبر نون من، بالمن نون زرنی، بالمن واو زبر لام وال، الف زبر آ، والآذال زبر دا، والآذا کاف زبر لام کل لام زبر لا، کل دال زیر یا، دی کلذی یا پیش نون ین فازر فی، ینفقا پیش قو، ینفقو، میم زبر علم ما لام زبر لا، ما لہا الٹا پیشو، ما لہو رازر ری حمزہ زبر آ، رئا حمزہ زبر الف آ، رئا الف زبر نون ان، رئا ان نون زبر علم ناسین زر سی، رئا الناسی، واو زبر ولام زبر الف لا، ولا یا پیش حمزہ، یؤمن زرمی، یؤمنون پیشنو، یؤمنو،
باز لام باللام کھڑ زبر لا باللہ حاضر ہی باللہ واو زبر لام والیا زبر وایو والیو میم زے لام مل والیوم مل الف کھڑ زبر آخ حاضر خی آخر حاضر ری آخری فا زبر فا میم زبر ما فا ما ثا زبر ثا فا ما ثا لام پشلو فا ما ثلو ہا الٹا پشو فا ما ثلو کاف زبر کا میم زبر ما کا ما ثا زبر ثا کا ما ثا لام زلی کا مثلی صاد زبر فا صف واو زبر الف وا صفوان نون دو زرنین صفوان عین زبر لام زبر یا علی علی حاضر ہی علیہ تا پشتو را زبر الف را ترا بادو پشبن ترابن فا زبر فا الف زبر فا صاد زبر الف صا فا اصابا زبر فا فا اصابا ہا الٹا پشو فا اصابہ واو زبر الف وا بازر بی وا بی لام دو پشلن وابلن فا زبر فا تا زبر تا فتح را زبر را فترہ کاف زبر کا فترہ کا ہا الٹا پشو فترہ کہو صاد زبر لام صل داد زبر دن صلدن لام زبر الف لا یا زبر قاف یق لا یق دال زردی لا یقدی را پیشوارو لا یقدرون نون زبر نا لا یقدرون عین زبر لام کھڑی زبر لا علا شین زبر یا شی حمزہ زیر میم ام شی ام میم زیر میم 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 زبر الف ما میم ما کاف زبر کا سین زبر سا کسبا پیشوا بو کسبو واو زبر لام واللام کھڑی زبر لا واللہ پیشو واللہ لام زبر الف لا یا زبر ہا یہ لا یہ دال زیر لام دل لا یہ دل قاف زبر وا قوم میم زبر لام مل قوم الکاف کھڑی زبر کاف حاضر فی کافر حاضر یاری کافرین نون زبرنا کافرین یا ایها الذین آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. آئے ہم اس آیت کی تلاوت کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. يا أيها الذين آمنوا لا تبطلوا صدقاتكم بالمن والأذى كالذي ينفق ماله
رئاء الناس ولا يؤمن بالله واليوم الآخر فمثله كمثل صفوان عليه تراب فأصابه وابل فتركه صلدا لا يقدرون على شيء مما كسبوا والله لا يهدي القوم الكافرين. इंशाअल्लाह आने वाली वीडियो में हम अगला सबक पेश करेंगे।